بازيدپور جي اندر رحمت اللہ تھی آ پرور عالم تھا قرآن پڑھنے برکت جو برسو اک کر بازيدپور جي اندر رحمت اللہ تھی آ پرور مومن مٹھڑا کے میرا رحمت وارا گلاب تیرا گوٹھ جدگ این رستے میں تیریا جانب جلوے دار جڑیا مومن مٹھڑا کے میرا رحمت وارا گلاب تیرا گوٹھ جدگ این رستے میں جانب جلوے دار جڑیا خوشبو خوشبو تھی دھرتی مستی ختم ابلیس جتھی پاک کلام اللہ پڑھیے رحمت ساتھیوں جھولیوں پر بازيدپور جے اندر رحمت اللہ تھی آ پرور عالم تھا قرآن پڑھ برکت جو برسو اک کر بازيدپور جے اندر 22 جنوري آیو وری حق جا پیا اج ڈیا بری بار مٹھا قرآن پڑھیا ڈسندے آ دل مونج ٹھرے 22 جنوري آیو وری حق جا پیا اج ڈیا بری بار مٹھا قرآن پڑھنے ڈسندے آ دل مونج ٹھرے لب لب تے تو درود ہلے راحت دلڑن کے تھی ملے ہر ایک جیت زبان متھا پرور جو آپا کو ذکر بازيدپور جے اندر رحمت اللہ تھی آ پرور سائیں عبد حمید مٹھے محنت کئی واہ تے قاری استاد اتھس علم جتھی خوشبو ملے سائیں عبد الحمید مٹھے محنت کئی واہ تے قاری استاد اتھس علم جتھی خوشبو ملے قاری استاد اتھس علم جتھی خوشبو ملے فقیر گل محمد بے دل سا کرے تو نگرانی فقیر گل محمد بے دل سا کرے تو نگرانی سائیں عبدالواحد آ مانو مٹھڑو موت پر بازيدپور جے اندر رحمت اللہ تھی آ پرور شہزادہ میران صدا تھی درہن اہڑا جلسہ حق جا عالم درہن رب جے درتے آہ دعا حق جا عالم درہن رب جے درتے آہ دعا سارے دنیا جی دھرتی تے دین سدو پیغام پڑے شرک کفر کھا مانو بچنے حق جو تھے ہر دل تے اثر بازيدپور جے اندر رحمت اللہ تھی آ پرور عالم تھا قرآن پڑھنے برکت جو برسو اک کر بازيدپور جے اندر رحمت اللہ تھی آ پرور